خداحافظی. بابات قدرت و افزون از ملاعه، تو قدر خود نمیدانی چه حسن. مگه شیر پلنگی ایده لیده ایده لیده، به ما دایم بجنگی ایده لیده ایده لیده. مگه شیر و پلنگی ایده لیده ایده لیده، به ما دایم بجنگی ایده لیده ایده لیده. مکن کاری که بر پا سنگت های، جهان با این فراخی تنگت های. چو فردا نام خان و نام خانم، تو را از نام خواندن ننگت های. گذر کردم به گورستان کم و بیش، بدیدم حال ثروتمند و درویش. نه درویشی در آنجا بی کفن و نه دولتمند برد از یک کفن بیش. مگه شیر پلنگی ایده لیده ایده لیده، به ما دایم بجنگی ایده لیده ایده لیده. مگه شیر و پلنگی ایده لیده ایده لیده، به ما دایم بجنگی ایده لیده ایده لیده. از آن روزی که ما را آفرید، به غیر معصیت چیزی ندیدی. خداوندا به حق 8 و 4 ز ما بگذر شتر دیدی ندیدی. مورچه چیه که کل پاچش باشه، کروکودیل نوکرون روچش باشه. تو آسمونی که پر از ستاره است، چه حکمتی تو خلق مورچش باشه. یاد بگیریم ازش تلاش و کوشش، مهربونی همزبونی و جوشش. هدف خلقت مورچه همونه، کارش تمیز کردن این جهونه. توی بهار تابستون و زمستون، میگیره دست زیر دست پریشون.